دبئی، سعودی، قطر، عمان، کویت، تساں جیڑھے ملک اچ رہندے وے، پاکستانی تے کم کریندے وے، اگر تساں کینوا، فیس بک ایڈ، گوگل ایڈ سکھ گھنو تے تساں اگر 500 کماندے کھڑے وے تے تساں 1000 کماسو۔ اگر تساں پاکستانی 2 لکھ کماندے کھڑے وے تے تساں 4 لکھ کماسو۔ اے نہیں کہ تساں فری لانسنگ کرݨی ہے یا کہیں واسطے کم کرݨا ہے، نہ نہ، تساں اپݨے واسطے کم کرݨا ہے۔ تساں کینوا سکھو، فیس بک ایڈ سکھو، گوگل ایڈ سکھو، اوندے بعد اپݨے کم کوں پروموٹ کرو، اپݨے آپ کوں پروموٹ کرو، اپݨے ہنر کوں پروموٹ کرو۔ اتھائیں کویت اچ، قطر اچ، سعودی عربیہ، جتھاں جتھاں ہیوے۔ اوندے نال کیا ہے، اے درمیان اچ جیڑھے ٹھیکیداری سسٹم ہے، او ختم تھی ویسی۔ تہاکوں کلائنٹ ڈائریکٹ ملسی، تہاکوں کہیں دی منت نہ کرݨی پوسی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ تہاکوں جیڑھے کم ملدے، ایں ٹائم ملدا پئے، او ڈبل تھی ویسی۔ میکسیمم لوگیں دی تہاݙے تک ڈائریکٹ اپروچ تھی ویسی۔ ݙوجھا، جیڑھی تساں ڈیزائننگ کریسو، اپݨا کم کار ݙسیسو لوگیں کوں، اپݨے آپ کوں پروموٹ کریسو، ٹھیک 2، 3 مہینے دی محنت دے بعد تساں اپݨی ذات اچ ہک کمپنی ہوسو۔ اگر تساں اپݨے آپ کوں ہک کمپنی بݨاوݨا چاہندے وے، اگر تساں اپݨی انکم ڈبل کرݨا چاہندے وے، اگر تساں آہدے وے کہ اساں پردیس ہی آئے کھڑے ہیں تے اساں زیادہ محنت کروں، زیادہ پیسے کماؤں، تے اوندے واسطے ضروری ہے تساں کینوا گرافک ڈیزائننگ، فیس بک ایڈ، گوگل ایڈز، ایکوں چنڳی طرح سکھو، رٹ گھنو۔ ایندے واسطے نہ انگلش دی ضرورت ہے، نہ تہاکوں لیپ ٹاپ دی ضرورت ہے، نہ تہاکوں فری لانسنگ کرݨ دی ضرورت ہے، کوئی آن لائن کم کرݨ دی ضرورت کائنی۔ ایندا جیڑھا فائدہ تھیسی، تہاݙے اپݨے کم دے اتے تھیسی۔ جیڑھی فیلڈ تے تساں کم کریندے کھڑے وے، تساں پینٹر ہیوے، پلمبر ہیوے، مستری ہیوے، میڈیکل ڈپارٹمنٹ اچ ہیوے، نرسنگ اچ ہیوے، کہیں وی فیلڈ اچ تساں کم کریندے پئے وے، تہاݙی آمدنی ڈبل تھی ویسی۔ کرݨا کیا ہے؟ تساں کرݨا اے ترائے چیزاں سکھݨے اور چنڳی طرح سکھݨے، کیونکہ اے تے تساں اپݨی ذات واسطے سکھدے پئے وے، تساں کہیں ٻئے واسطے کائنی سکھدے پئے۔ تے اپݨی ذات واسطے بندہ جیڑھا کم کریندے، او کوشش کریندے کہ ٻہوں چنڳا کم کرے۔ تے تساں کینوا دی، Google add, face book add, maximum learning کرو۔ ہݨ اے سٹارٹ کیویں کریسو؟ تہاکوں سٹارٹ گھنݨا پوسی کینوا کنے۔ تساں اپݨے موبائل اچ کینوا ایپلیکیشن انسٹال کرو، اوندے اتے تساں سروسز دے پوسٹر بݨاؤ۔ ٻئے پوسٹر نہیں بݨاوݨے، لوگو شوگو نہیں بݨاوݨے، سروسز دے پوسٹر بݨاؤ۔ تساں فار ایگزامپل مستری وے تے تساں میسن دے اتھاں کڈھو، میڈیکل دے کڈھو، نرسنگ دے کڈھو، جیڑھے فیلڈ اچ وے اوندے تساں اتھاں بݨاؤ، پوسٹر بݨاؤ۔ ولا تساں فیس بک ایڈ لاوݨ سکھو، اوندے بعد گوگل ایڈ لاوݨ سکھو۔ ٹھیک 2، 3 مہینے دی محنت دے بعد تساں اپݨے آپ وچ ہک کمپنی بݨ چکے ہوسو۔ تہاکوں کہیں ٹھیکیدار، کہیں وپاری دی ضرورت کائنی ہوسی جیڑھا تہاکوں کم ݙیوے۔